ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. بسم الله والصلاة والسلام على رسول الله. أما بعد إن عاوة إن وحن كلن قارة ليلنا الفاضل الشيخ محمد عبد داهر شيخ وكمدي هاي ulumada Soomaaliyeed ee lagu yaqaan dal laga yaqaan dalka gudhiisa iyo dibadiisa waxaanu sheekha qayb weyn waxaanu sheekhu qayb weyn ka qaatay dacwadii islaamka ee Soomaaliyeed anagu waxaanu joognaa magaalada Toronto waxaanu jecelaysanay sheekha inaanu weydiino dhowr su'aalood oo mar walba ugu soo noqday dadku una ay jecelaan lahaayeen inay ka faa'iideystaan oo sheekhu uu waadhiyo een su'aalahaas waxaan jeclaan lahaa sheekha inaan soo dhaweeyo marka waraysa sheekh faleeta fadal ma fuliyay sheekh bisaak allah khair adban oo farxad su'aalahaas een waxa kamida oo ugu horeeyay markii hore sheekh waxa sheekh maxamed waxa waraysi gaar ah marka ugu horeysa naga siisa taariikhdaadi wax barashada dhinacii tacliinta waxbarashadii diiniga ahayd ee aad soo qaadatay su-aashaasaan jeclaan lahayn marka hore inaan ku weydiino falee fadal alxamdu lilaahi rabbi alcaalamiin walcaaqibatu lilmuttaqiina walaa cudwaana ila cala alzaalimiin waashhadu an laa ilaaha ila allah waxdahu laa shariika lah waashhadu ana muxamadan cabduhu warasuuluh اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد برد أنا وين وعالم ما أهي لكن وحال يديه كرا وحال هي طويل بعلم طالب علم قوي ما أهي طويل بعلم أن haddii ay culimadii waaweynayd ay iska anfiyeen cilmiga oo ay dhihi jireen tawiil cilm aniga marka inaan tawiil cilmi ay ilaahdo xataa waxaan ka baqayaa inay khalad igu noqoto sidaa waxa yidhi sheekh albani raxmatullah calayh marka calaa kulli xaal iyo ragalo fara badan calaa kulli xaal anigu inta aan diinta islaamka ka aqaano waxaa aada igula dadaalay waalidkay gaar ahaan hooyaday ilaahay naxariista jannaha siiyo يا أبهي يا راس أبض نيد وفكي آدي دبا تاقنا إنا محبرت آدو جاليد مركو غوريسي أنا غوير أيان دي كلي دوكسي قلي العامد سيدا أي دوكا مسلمين تابا أي دي أبضي هنا عروتو دي قيان إلى قران كبران العامدها مركا كدبنا مركا قران كان دمي وحا ay ii direen nin sheekha oo la odhan jiray sheekh axmed zubayr qallaa fal markaa jooga oo ii dhigay kitaabka ugu horreeyay ee maarasa muxuu ahaa ay soomaalidu akhristaan oo la yidhahdo safiiratu najaa iyo safiiratu salaa kadibna qabri dahare ayaan tagnay dabadeedna sheekh axmed guure baad la odhan jiray ayaa wuxuu ii dhigay kitaabka la yidhahdo muxuu ahaa qaasimiga macalin axmed waad la odhan jireena kitaabka ajrumiga ayuu ii dhigay kadib markaan usoo guuray usoo qaxnay xagga soomaaliya sidaa amaan usii waday ilaa minhaajka iyo wixii la mid ah sheekh cabdigaadsan waad la odhan jiray asalullah subxana wa taala yaxfadahu jamiican iyo sheekh la odhan jiray sheekh isxaaq oo ka mid ahaa xertii ku soo baratay meesha la yidhaahdo baar dheere oo aada caan ugu ahayd in fiqhiga aada looga barto sheekhaasi waxaa oran jiray sheekh isxaaq luway wadaad wuxuu ahaa qabiilka luway la yidhahdo raxaweynta ka tirsan ayuu ka mid ahaa oo baar dheere kasoo bartay laakiin markii dambe waajid gobolka bakool ku taalla ayaa markaa aanu joognay kadibna xawar ayaan usoo guurnay
وبدأنا علماء دي مركا ماشي جوكتي ومع الكبر الني وحي ماشي يالي سيدة تفاصيل تأكلا حديثة مثلا الشيخ إبراهيم سوري كتاب كريري هذا الرياض الصالحين كأيام الكبر الني الشيخ شريف عبد النور وحنك آخر ستي تفسير كا لقصوا بالله وصوت العام إلى مريم انت كرنا وحنك أنا مستمعوها علماء كلا وكهر رئيسي إساقا سيد الشيخ يونس وأها نين مارتي آدياد ويقانا تفسيركا كدي من القوية كرنا كبرتين وجرين على كل حال مركدا موحا نوب الدلي الشيخ محمد القوي وصننطا أكبراني سيد بخارقة يا مسلم بخارقة يا أبو داود يا ترمذية موحا قولي حسن وحكبرنا كدي من نامر كي عندي بدو صبحني قولي ومسي ودو نوحي عن كفا إذا سنكرنا مثلا يمن باتكني يمن مر عن لاو بيرو جوغنا مر عن صدح بيرو جوغنا مر عن لاو بيرو جوغنا مر عن بير جوغو كدي بايا مر كان مر دنباء أو أي حي أحيد لو كون يشنتي أيام مر كان سنة كاملة لو يتوم بيرو أيام جوغي أدبان رو كفايدست على كل حال يعني دي وحبرشة دينية قوي متنوع بأهيد تطفى ربضان ومارس محموها ونصوم على ذا كميدة يا حكبر انجرني مركة لكن سيدان كل شيء حويا ما نحين من عالم أم حيالي وحان كنت تعلقي إلى نسكول الدكتور إلى الجامعات كبهوها في انجريس وهم مرتك كدي من نوحان هذه ماشي اللي هذو إنجليزكا وعن ماجستير كقاطي مجال التعليم مركا تانو مشغول نيسي مركا الحمد لله يعني حانس لها يقون إنير وعد براتي وعد حقوها قراتي تفضل إن شيخ محمد أو معصن تحي إلهي غيرك عسيو إن سؤال شاس سؤال شاء الله بعد حوي وحاد نوغور انتا أما آد وحنوغ الشيكتا تاريخ دا دعوة الإسلام كالسومانية هذه دلك دلك الصومالي ودل المسلمة وأولي بالسنة وقت هورنا أي سوق الشيء دعوة الإسلام بل علماء تاريخ ذكر إلى هذان صحابتي أو جوكته أي إسلام سوق عليه حاله حلق سنتين إن صحابتي أي سوق عليهن ركن حبشده هذا حبشده الصومالي ده مكلف فوقه مرحين مرحى وقتها سوق قاعدين بي قدو ذهبي إلى هذين قاركوت قاروا إليه وحا أي سوق قارسيين نمنبع مشترع على كل حال عدك استبها سوق قارسي إسلام قورو سوق لي وان أجري لكن وقتي قدام بي نكو عن سنة دعوة آديات وفيدي قال هان حق التوحيدك وحان اسلاي هاي وحاوه الرئيي نيكا ليلة هذو الشيخ نور علي علو و آدي آد سبدا ميادي أفرتا ميادي اسكود دي إلا سعود واد وقت دنبع اسكود دي ينوحي ربضان وخلطان وصحو انكستو دكا قاركا كوكعين حدنا وحبضان بوقبتي على كل حال سيدو كلا علماء أحكام ليدا أيوه تذكر لمثك وحبيقة بنجرين وهذا حق فقهي بآخر يجرين وتفاصيلتي بآخر يجرين يعني لما دعوة لأين كدبنا وحاصو بحي داد كسو النقضي للك عربته وماركتي أي كمديهين الشيخ عبد الوهاب الشيخ عبد الغني ما نجي ذا يو رجل مدة سيد شرحان مع الحسن سيدة مثلا محوها شريف عبد النور شرحان القوي رجل بضان وعين كسكروا عربها كسر نقضين ويجرين أو يجونا دي مارت كونتريبيوشن فربضان كسمي دعوة الإسلام ك معناه إنه ماها يعني مثلا كسيك هذلان صح هاي لكن على كل حال يعني ما تضحي آيرون جهود وضله
waxa marka jirtay oo iyadana la dhigi kara daacwada islaamka ehtimaam bay siiyeen dhalinyarada waxa ugu horeeyay baan u maleynayaa 1986 waxaa jiray urur la yiraahdo ittixaad shabaab almuslimiin dad waxay iska ahaayeen bidaa'i ah oo iska masaakiin ah oo cilmigooda uu yaryahay kadib sanadka bacdi markii kacaanka uu dhashay ururadii dhan baa la baabi'iyey markii ururadii la baabi'iyey kulligood si u dhan yihiin ururkaas wuxuu ka mid waxay kuwii la baabi'iyey ayuu ka mid ahaa 7-kii ayaa waxaa markaa dhashay urur kale oo la yihahdo al-ahl dabadeedna 7-kii ilaa 7-kii ayuu aada u shaqeeyey waxyaalaha laga faa'iidaysto waxaa ka mid ah dhalinyaro fara badan oo iskuulada dhigata inuu kasoo saaray mugdiga ay ku jireen oo at least salaada ay bareen waxaa kale yacni maaragtay waxaa ahaa xijaab iska fudud oo shaar gacmo dheera ah iyo garbasaar weyn way dhaantay yacni maaragtay wixii markaa jiray tayib waxaa kaloo jiray markaa 7-kii ilaa 8-kii waxaa soo baxay markaa xarakadan iyo xarakada takfiirka taasna xarako kale ahayd oo iyagu ay isyidhi dadkii waa gaaloobeen laakiin waa aada bay ugu khaldanayeen dadku ma gaaloobin kadibna waxaa soo baxay markaa jamaaca alislaamiya oo anigu raggii markii ugu horreysay raggii sameeyey aan ka mid ahaa waxaan isleeyahay waa jamaacadii ugu nacfiroonayd sababtoo ah waa jamaacadii dadka ugu yeedhay almanhaj asalafi in kitaabka iyo sunnada la qaato loona fahmo sidii saxaabada iyo taabiciinta iyo atbaacu taabiciin ay u fahmeen looguna dhaqmo ilaa waxay shaqaysay 83-kii bacdina waxaa la sameeyey jamaacadii magaca dheereed alitixaad alislaami la odhan jiray kadibna magaceeda uu isu gadiyey alictisaam jamaacaad kalena way jireen oo ay ka mid tahay maalan islaax oo iyadana samaysantay 87-kii werina jirta intaasaan kaga baxaya insha allahu tacaala xarakaadkii taariikhdoodii aada ayaa umahadsantaa sheekh maxamed jazaaka allahu khayr maadaama aada taabatay xarakaadka iyadana waxaan jeclaan lahayn oo dadku mar walba ay jecel yihiin inay ogaadaan xarakaadka soomaaliya soo maray iyo waxyaabihii ay keeneen oo wanaaga ahaa iyo waxyaabihii khaladka ahaa ee xarakaadkaasi ama jamaacaadkaasi ay keeneen inaad iyadana wax nooga fahays nacam xarakaadku dee waa dad muslimiin ay ahaayeen qofka muslimka ana wax alla wixii uu qabtay oo dhan salbi ma ahayn salbi waxaan u jeedaa negative yacni wax un wada xun may ahayn xun fiican waa ku jireen shaki mala taas qofku inay salaadii baraan oo kale maalan sidaan sheegay had hore u sheegay inay gabdhihii xijaabkii baraan in maaragtay muxuu ahaa wuxuun ay baraan carabiga inay baraan diinta inay jeclaysiiyaan shareecada islaamka inay jeclaysiiyaan waxyaalo badan oo noocaas oo kale iska jiray kulley keligoodna may ahayn dee culimo kalena waa jiray culimada soomaalida ee qadiimka ahayd ee takliidiga ahayd intaaba waa samayn jiray yani laakiin iyagu waxay ku soo dareen inay la hadlaan dhalinyarada oo ay dhalinyarada jaamacadaha dhigta dhalinyarada iskuulada dhigta ay la hadlaan barduna xarakadaas markii ugu horreysay waxay ahayd xaraka ikhwaaniya ay ahayd anagu ikhwaan muslimiin baan ahay markaas kadib waxaa ka nacfi badnaa runtii xagga caqiidada iyo xagga maaragtay muxuu ahaa xataa xijaabka iyo iltizaamka waxaa kasii nacfi badnaa xarakadii haddaan sheegay ee la odhan jiray aljamaaca alislaamiya waxaan isleeyahay waa jamaacadii ugu nacfi badnayd sunnadana ugu dhoweyd oo aada ula dagaalamay takfiirka oo dadka baray in takfiirka uu yahay xaq ilaahay uu iska leeyahay subxaanahu wa tacaala
ايسا ارغوسي هين قفك الاسكال الاسكالسي حتى هدو كفر كدعو اما شركو كدعو قفك اساقون شركي كفر وجهدين وجاهل وكي هاي ان بموها لبرو او سيدو اوغادة باران لها لاتوصا يلو بهاي ما هين مركا جماعة دي عكتا اوڑي غيري علماء دي هوري منهج كودي راعضي بي احيد مركا وحالها عجائبك وهي إيجابية وإلى هذه الحكمة ده إن كتبتي إخوانك أو أن شيء دونه مثلاً وحالها سلبيات كائن الحكمة ده هايين كائن أن شيء دونه وش حركة أصبحت حركة دي تري كتاب حركية يين أنا خرسنا فرقة قادم وأنا خرسنا تفاصيل تعالج هاللي يقانو سيد ابن كثير تفسير الطبري بغوي قرطبي إيه كتبت الله مثكا أنا كتبت قبنا آخر سنة يعني إسكت دينو هذا الكاس سبحانه وقول علينا يا سوا تذكر قارئ حواس سنة عبتها هاي أنا إسكت دينو كتاب كله هذا فيه دلالة القرآن إيوه حيا الله مثكا هي تفسير تعقلك أمارتي عقلانية ذا كل سنة سو قرريس أنا إسكت دينو عن تفاصيلها سنة هذا هو نكسن أين أخسن إيوه فقه إسلامي أولا فقه الشافعي إن الإتقانيه كدبنا فقه المقارن لأخرسته إن لأخرسته صور الفقه مقارن لسا يعني أدلة عام مارتموها كوها قيسة إن أدمارت فهمت كتابك السنة ده سدوك له وصور يعني مصطلح الحديث إن لبرتو إن لبرتو عربية ده سد بلاغة إيه صرف إيه نحوها إيه إن لبرتو ماشي واحد قبل كقرن كرتها إن أندب أقول نقل كتب في تغليدي جاهد وأنا سكدة إني وحيالي هي دكاترة ذو القرآن إيه مفكرين سو قرنيس كتبتي علمات القرآن إن دبلو نقض وحنو مرني وإيجابية ووينيد أي كانتي الجماعة الإسلامية إيوه سجي السينما لقول واقع ويري ورمانتو بحكة دم بي أنسلفين هان كوبي سيدات كيبه إيوه كتب فربضان أو كونتينر كبضان أو أي كاكينين بحموها دلالك عربت ويقه بي يعني إيجابيات كووينا بحيث أي سمية اوكي هذا هدي انا ما دباته اوه اما خلدها او كجري سوق سنت هاي بعدما حركات هين مركان اخوانك هين مركان تكفيرك هين مركان جماعة الاسلام فيها هين مركان اتحاد هين يعني حركات اخوانك هي وهي كل هاي دو حاصلن تاثير كل هاي حركات اخوانك انا وهي كل سنت هاي سيدهبا ان اي تراهدو from top to bottom يعني وان مركو هو رئيس كرسي لا قبصدا مركي دوله لا قبصدو كدب ايا لو سو نكونيا وخي كلا يار يار سو غرس سلاله سنه وخي خلاف سنه امر رسول الله عليه السلام وخي يار كو شيغيا وخا كميدا عقيده خيل برو تل اسك داي كرسي ان عقيده خيل برو هي كل عقيده مخا يعني اساسنا رجل برياس يعني ان يربا بارسمه كسحينا دي أن هلو سوف قرأت إيقو أغا جيدة هدي عقيدة لغا هدلو طاكو إني قيب سميان أول إسدرير دونو أو مارت مشاكل وكدع دونو حي قف لغا يابا إنو ساقو ساقا يا أبيه يا أغوغي إنو بري جري مثلا أوليادو أوكلا أولي لجوجي هدي وحاويان وقت ياركو قادر ميسو إنو أغلا هذا مثلا داس وحبوها يستينا العايز أوليادي بوقت أنا أريد معين أنا قاعد أريد أقولنا سنة أوري وعينا سمو قرنيس أي واحد الشيء إنه هو يعني إلهي كريء الله بريو يعني قف كان إيه إلهي كريء الله بريو إنه كبو ذم سمو قرنيس أو سلوقه حي إلهي بعله ادعوني أستجيب لكم وإذا سألك عبادي فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان
فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. سبحان الله يا اخوان سبقرنس اذكرنها برير عليه موته والذين تدعوهم من دونه ما يملكون من قطمير قوات بريسة الله غيرك ان حبت مرأة حب كذا او كلام هايستان ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير. هذا بريدان مغرب ما هي واحد شيسا سوما قرانيس هذا حتى مقلعنا تهيدن كأجيب ما هي سوما قرانيس آخرنا شرك قاد صمين إسان ويديدي تونان شكو حق قرانيس أمرك غفك الله بريو أولي يضع عرور إسي مارك تمحو هاي روب نوكين هنوني أبدا سايب سايس ما عصوك على انتا حكم يساري جرين دن كم يقري جرين سيدا تراديد أنه وحنو مركي دنبي وأنه وغاني مثلا خطورة ديدا أيانا مسايش هالصحني وأنه حوغا حقا جرين مركي حويان إخوانك وحي حوغا ساري حويان إن لقب صدو حكمك مركي هوري وحي خلالة دعا هيانا een hooga laga indhalaabo waxina sax kara la saxo ma mushkila laakiin wixii keen kara khilaaf wixii keen kara dadka in isku dhacaan halaga amso salaad misra sax ma sawto ilaahay wuxuu leeyahay subhanahu wa ta'ala tawasaw bil haqq wal asr inna al insana la fi khusr illa alladhina amanu wa amilu salihan wa tawasaw bil haqq wa tawasaw bis sabr marka iimaanki iyo amalki saaliha aha waxa ku xiga إن دفقوا إيسا السحان والتواسو فعل كان التواسي أما مصدر كان ومفاعلة وفعل يأتي من الجانبين مركا قف كستو مسلم وإنو ديار النوضة هدو خلدمو إن لا صحو سوما قرانيس أنا قوه الدان خلدمو إن لا صحوه تاسانا دي أوران لمدي إيكينيس هداد خلدمتانا إن أنكو صحو مركا مسألة دا صحوك مين سارين إخوانكو وأنا قرأت كرتها ومعرض ضف رمضان وآذو خلدن مركز تاسي وحي كي أنت مركز إنه يسكن دعان يسكن دعا الدولة ذها إيو إخوانك إنه يبتان وضف رمضان بقلال كن أولا اللي يرى حبسي ذا اللي قليو على إنك مضحي وديد ما أقول هذه كرسي اللوغي مجو مركز حويان بقلال كن أولا اللي يرى مصر إيه مالك استبع أي لقولي لحري قارقود للجراعي عهد مستديمة يعني ما رتحوها نبرر لجارسي كدي جاي ما رتحوها هول كب كدي شو ما قرنيس مركا تاس مركا سنة ضم حيكل هذا وين هالشكنا لا يبغوا خلديهم سرداس رسول كان وحي عليه الصلاة والسلام تذكر مذا حضاه كو أطيعة هذه مر أنا قال لما عد وأن تأويل لهين أنا لا إيمانين سو بقرني سيد يا كو أطيع وحي خيره وحي الشرع أنا كو أطيعنا بس هذا اللي ماها إخوان كو حيلا ذن سلفيين تو دبل ألف وقا ماها ما ضحض هي طواغيدة أي مارس دبل ألف فيهين وحي مركه إلا ويان أمرك إلهي ونسيه سبحانه وتعالى وحي إلا ويان وحي ورسولك نوشك عليه الصلاة والسلام الله محمد يقول يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله اليوم الآخر ذلك خير وأحسن تأويلا مركع الله أطيع رسولك أطيع لما سيقوا حويا سرد لكم حويا وأولي الأمر منكم لو سردوا كحولن أرتب منكم إن المسلمين تكمليهين أو أنا يكالوبين شو ما قرنيس مد الله بعدنا وحويان إن طاعة وضع النقطة طاعة تبع لطاعة الرسول يا طاعة وضع النقطة تبع لطاعة الرسول عليه الصلاة والسلام وعين الرسول قاعد يحسيهن يجوا مركو واحد نقول أضيع إنه ووحي رسولك أيكوا فخسيهم
وحي أي كو خلاف سيهين كو أدعمين لكن كو بحي ما إنه وليه ما إنه داون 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 سيدي مارتي معوها ربيع العربي وهذا الوبح هي خريف العربي محال لقفة أيدي وحال لقفة أيدي بجرة تاسي وامدوري كفرقة منكم تيبي مركا النقلية الموقتها إخوانكم يقولون إن منكم ما أنت الجوغة وإن من قال ليه الله سبحانه وتعالى ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون إن كان كتاب يحكم حكم هو كافر تصل إله سبحانه وتعالى وعن رب فاسقون ظالمون لكن وحن لنا هاي أن سيد ابن كثير بكل شيء هي مقدمة ديسة أدر هيد آيات القرآن هي آيات كستبع تفهم سيد الصحابة يفهمين مرة بنفهم كذا سطحي كذا سو قرنش وأنا أكته ابن عباس إنه يري ليس الكفر الذي تذهبون إليه بل هو كفر دون كفر وظلم دون ظلم وفسق دون فسق سو قرنش وظلم دون ظلم يعني شو هذا ماكو حوية أن كفره الله نعوي مديو حوية أنقف قاضية أما حاكمة أو كحكومي شيء ما رح يحموها عن الأقلين سواء بكرسي إلى الشرعية أما ما رح يحموها لا لوش لسيو كلا مثلا والمحاق قول لعي والله أنا خلطاني وأوقعي لكن قلوا وجدار الدونا كذا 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 كام الله قال رسين كرو كفر وكجر وحوية كفر ير كفر ير نحلو جيدا كو صنديتو قبحين بردو كفر يجيبو هي هابي أكتس وخطر بكجر أسيقنا في عندي ككلام حويا قفك رميسن إن كتاب القرآن كا لسكو حكومي كرين وزبن كان صورة قل أهين إن لسكو حكومة إنه كهوسي ولميدي هاي يوحلا ميدا كاسو كافر وي دين دو كبح حتى هدو كبح نفسي هذا يعني إن لقرش ذا كرسي شقي وبهانت وحا كم ذا إن دذك أهل حلو العقد كا الشدان انقلاب لما أقول صوتوا حريقة هدو إن دبعت أكل عضو لكن أكتر شيء يرى إنك هم مقاعد كرامش مسببلا كسيد عدونس شو مقرنيس هذه مركا أوبا طان إن أكتر قاعد كراسي سهلا وديك بس نكون ضاضا نن وكقاضية هذه لكن لقبا بيدونا ماشاس ويش كدينية فرق قاضية هذا بس كم يدين إخوان المسلمين كم مركي أسو هجرودين هجر هذا أوبحيرة معها إنجليز كأيوه معها أمريكا أيوه كندا أيوه أستراليا أيوه يوروب ألقوا سو هجرودين سئر الرقم عند دول داس يا حويان هذا بيكلين قوانين توطن قوى إيرالية أركميس يجوا أمارة معها كهرمانية إن مناشر عندي يجوا يعني قوانين تا أمارة معها وي at least they avoid إن أمارة معها وي سك إيرالية إني كل عام تخلق كاس لكن ما مظاهرات بسمية يا من رجحية طوران يا إخوان جزاكم الله خير ما هي بطوران وأنا خوق مين لكن ما حرمنا إن أساس وكلا جيران مركي جوجا دوك مسلمين تا ودن كودنا ما هو بابين ودن كود يا أساس إن جيران وصح إن إنسان مارت بحمها إنسان رجحية طورن يجوا لندن جوجا لكن ما حرمنا مركي قاهرة جوجا أنا أنا رجحية طورن مركي جوجا المقدسه إيران رجح طور مركي هرقيس جوجا طور رجحيو مركي جوجا بوساس إيران طور رجحيو بل إن كقيب قالان سيد أيوه هجاجي له هاي نتكاس وطل الصومالي أفكار عن قانه أنا قاعد يهكر رحمه الله كبقى سبحانه وتعالى وليهكر رسول كيران نوح النجيري عليه السلام من أراد أن ينصح لذي السلطان فلا يبده علانية ورنكي سلطان دون أي نوانيو هرتب المكورسة فقارها كعين إنترنت كا إيو ما أريد أحمها كعين حضر كيسا يسوى للدون دوني عبيس نكي ملاحظة أها أما نكي سلطان كأها أما نكي أضيق أها أما نكي شيخ أها إذا كنت أحمها وانين لها يا ما أنت أردن عبيس لشهدين أو ما أريد أحمها ردي هل كان وفر يستيقى والبو السلامي ماشان يسوى دانس عيارة يلا أركي وووري إذن مركة يعني معناه إذا مركب حيث يعني مركب حد يدخل إن ده هوها صار لوعة يا تو كعلني إخوان مركب حويان
وحي عين مركان عرفت عين كل شيء كيسجرني ننجيت قرجة لقيت لهم كراثر سو بقرنيس هلا هلا إمارنا بحمها فقاروين كنوع سكر أنت وحاس وواحد لقس ووحياء قد فضوا لقس وتجي فرع لك خاو هلا في سكرية ريالتي ريالتي وحويان هدي ونكه ما لحظة وأجي هاي إن هذا كرسي جزك السعر هدو أجي هاي إن هذا عاينين وأنا ذا ذا ولا جيسنا هي وابن نعس نكه ما لحظة إني مو أجي هاي إن أنا كرسي جزك السعر ولا جيسنا إخوان بركة يعني بركة تقدرا وإخوانك كرسي كرديان ساحظة مسلمين تنا باب إسم حي لي صدق ما يدين حوا كرسي قال لو بعينه كرسي كبر كل دير هذا اللي يريد ويقول سنس هيروني ينكون أضياشة فديد وي ركوينا كتخلصنا جماعة كنا رسمين أو تي هرة كخطر سن تي بهدر الله كسيبحي تي بهدر الله كسيبحي إلى حد يعني إنه إنه شبابك يبوك حرام شو بقولنيس أصل كنا وحنا دنو عقيم مادين إخوات عقيم وحنا هذا قح معي ذاك قاركي إنا يقوله استعمالان ذلك الصومالي ذا سي المعروف كله عروف يعني ما أدري وش كان يعني العامة قاربوا حيل هايين وحنو نسلفين دقيقة مادن حقيقة دقيقة مادن شيخ حنا وجع الله نما جوا حكوا هذا إنا المرة نسرقهم أولي بعد سكو أرقنه فجارها ما أدري حدا عن فديه كله صوبته ذلك حيل وش كان يعني وحن هبيرات سعودي اللي جوا مثلا ذلك سلفين ذا ولا بدوه بالله عليك وحكى صباح محوها لمن كان القاعدة هل مر بعلو هذا هذين وهل لقبت هل لقبت بيده لمن الله ما قريك له بيده الله بس أنا ذكرت خلص مركو حيوي ودولة علو ذودي هي الشعب يود يسكت دومه ساس كبت بعدين دولة أن شعب جذي علو ذذي حكام تذي أين فقول يدير كذا هينا الدنيا ما تدري بس تجي تكمل دبالان كرا دبالة أقوين أقوين اللي هو بهين هاي هنا حركات كأي كتنازلان تاوي تانك ما تنازل كرا هذي أنت حركات كأي كده جيني صوتها حركات هو وبن سمع قرن سلا استعماله لا استعماله شيخ لا استعمالي كرا مركي أي عروضان بقى لكنك واحد كسكور ده هي هذا حدو عروض ما بس كفرس هذا عدو عدو استعماله بجسدي سيدا درادت معنا وحنا قصوا هرجدنا حركاتك حركاتك وخطر وي هنوجو حنو أركا إن أي كت كتنزل المسلس دعوة الله في ذكره دعوة في ذين تيذا وما بعنا حركه ما أبها نعم جزاك الله خير تقدر تسوي يعني خوب الفجر وحنا هذا الكاجي ما قدر يمي ما سوي لها لقصوا قاتل لقصوا رح بينجروا حكمل إن حركاتك كم ده هي مرهوري كارهان 77 كنتي كوريسي حوغات تدينكود ايا بدنا سو غرانيس سدا دراديت ان وها بدنا مارت خوها اني صلاه ليتو كدان اني ددك مارت خوها يلهدان ورسراده صفك هرا لوو توكدو عاداي حلقاتو حوغات تدينكود بدنا صوت حويا سوماليا حركدا كسميسنت اخوانك اهيد وحي اهيد مد لغا فايسه كتبتود اي إخوان كتير نوي مادين نما يعلن حركة سماعي لكن ما كان دي بدو صباح وحن أوجاد حركة ذا إخوان المسلمين كذا كجوجا إلى سن وذا دو رسمي عين تسمع أوجاد ما تسكت يعني سكت كذا لكن يعني اهتمام كان سيجرني صلاة هلوت كذا سير رسولك عليه الصلاة والسلام يحلم إذا حوجا أمر كان سكوتلاند أمي أدم وريجاب أهدي أهدي أنا جا كودا سنين ركضوا فيش على كل حال تاوان كمدها قاد من قد ذلك حموها إن أنو حكم كقارنو خلالات كان سمعي لابي كمدها
لكن وحي كله خير كانوا وأنك قبي قادين جرني مركا أنا ود حركات بس مين وأنك صوب بيريون لحية تضباطك كدبنا مركي دم بقى ما عرفت منها حركات يعني خلاص جبتي وصدق أول خلاص جبتي سدى إصلاح هي تكفير إيو الجماعة الإسلامية الجماعة الإسلامية أيام أنا وحك السمي وحا مظن هذا إن ما رتبوها أي مرة يلقوا مناطيب قرارات تكفيرك وأن دور جمعة لب جمعة أنكب بعض يعني يقول نقول يلبحوها لب تكون كردك جمعة دي صدحات أيام حاسي وريد استدنا سحمة مركز أنا قرر دور حوق دورة أيام يركض تكون كدبنا مالك لا وحنا بيد مسجد بفضل أورنجري أو الشيخ محمد الغوي لا بفضل ماهين مسايد كلها وكله وخطبة كلها أنا وها ما أنت سبحان الله إمد أنا أزكيت كذا الظهر لكن مركان دقيس الشيخ أيان سبدري علم هذا إن الله الله ولا دقيستنا ولا سجد كي جري موت مركان شيخ دقيس تبع يعني الله إله شيخ أنا توحيدك وكه الله هيو ماذا يغنب سيدي كل عيكرتا أدو المسلم تايسنا وقالية مركان ساكن نقضي أنا وقوان لتوكذي وغرنس ان مركو مهم يعني وحراسه كدي مركي ان سمينا جماعتنا الجماعه الاسلاميه دور في عمك قادنا او حن اسعينا ان سلفيين نكون هذا الكاسي انو دور الله نحرسنا لو نجي عبد العزيز فارح عمر كده من نغ خلدبي ودغالدي مارك سموها الله سموها سريد ما لي هذا كلن تي يرك كرك رأي وحيله وحيل هذين وين أنا مارت معها عن حركة سلفية عن سمينا تاسنا مركو أصعي دك أصعي بقى كمدها كوبي سديت كيف أنا مركا قلنا كدونا إن أنا كديك نص جماعة سلفية صار ذي شيء هذا كوربة وأنا كبحني كتبتي مفكرين تقرين سيد قطبي محمد قطبي فتح يكون إيه يعني مدرسة إخوانك هنا نكبحنا قرض يوسف القضاوي هنا نكبحنا سمع كرنس مركا تاقي بنك سقاطي لكن واحد نكبح ما هي نصدح سر كذب لسمي اتحادك تا آد بنا واحد صوبته وحنا لوسو عري كتبتي إخوانك بنا لوسو عري taaso aan islaahay waxa keentay markay dab burburkii iyo mashaakilkii iyo dagaaladii araare iyo kismaayo iyo boosaaso iyo waxa keenay waxa islaahay itijaahi ikhwaanina ugu soo noqday way isma garanaysaa hadaan ku adkaysan lahayn salafiyada aan ku dhawaaqnay waa ka badbaadilay ma asbaah hadii wax khayr ninka noogu dhawaaqay ilaa xaalada sameeyana nin fiican ma ahayn سيد هذا الرومانسي هو حويا نكر إلى حسن الترابي حسن الترابي بار فكرة اتحاد كلها مو من اللي سبق بخير كيني أبدا سو مقرنس بريغاس مركي أنا كويش إن لا سمي اتحاد أو إن ديدي إن ممكن تكفير كها سو تكفير كور ربي كور ربي ما ها سلاح يا الجماعة الإسلامية هي الوحدة أو غوية كجرسي إن تابع لسكو دارو دون ريسو حبك بقيل تكفير بلاي يعني وقال لك ارتامرك يعني هو اسكاع عجائب وي. لكن حنوفو دي تكفير كوانا ديدين حكرونا ديدين لمك إصلاحها وبقى ممكن ديدين أيان لبضا نذيك لأ إنه مركا عنو سكو بير مركا حسن ترابي محور ربا إنه نكحي أو نقيم ماشي ليلة هذا حنو تاريخ وي إن دلك كفا يستاوي إنه نجيب محمد ماشري لهذا خرطوم أضبطنا ونصمة دستور ونصمة نظام أضبطنا ومركا سوق يلي ونلاقي شيء سيدوري دي بركاجت أوكي مركا أنا أيام مركا كذا كان إنك ورينا هو أين نسكت شيء إنك أنا قد داي لكن فكرة دي سي قبلت والهيلجري تعاتك كتبت إخوان كانوا قاربين السعودي
مركا اتحاد كسمين تيسي ولي بعلوم معنى تصبحان سوجي ذي مدام اللي يلي بحموها قولك استها صوتي يا رسب الوحي واركيان حل أنا وحانو حل وارقني مقع حركة العصوبة لسمين اتحاد كا إن اللي يلي هذو جماعة الاعتصام بالكتاب والسنة وكهد أي حيستامون سمو قرانيشت قولة ذي الرواقوية هيدنا وحي إلى هذين ما الاتحاد الإسلامي وإن إلى هذا رقي جوغي وجوغي طبعاً نوع نقاط كهذين الاتحاد الإسلامي واللغاتي صدح يسديتك لحي يسديتك هي أمركة اللي بدلي مقعي والله مقعي قديم كها وها جماعة الإعتصام بكتاب وصلنا لسوعري مقع أنا مقع عصوب ماها سكير عليه ومقعي أنا وأنه سوجي ذيني وبي ذكي حمر جوغي سوجي ذي ودي بعنا سوجي ذي أنا قاعد سوجي وفي هذا بنت هوي آخر إنه سلطيك سرينا وجيت أنا كره أنا وحي أحد ورمجع وكتر دم هيو منهج كينا إلا سلفيين بيرون هاي أنا وخذنا جماعة الاتسام بالكتاب والسنة سو قرنيس بردم بقى عن إمد إنجليزك يا مسجد أنا وأن جوجو أيا وحن ليرم حوية هيد الصدور كيسان كسان كل الكتاب والسنة على فهم السلف الصالح مركزي كجويين كوي قال الله يقول هذا it's too long واحد أغاني على فهم السلف الصالح قال الله والله ده قال ما أهل بدعة والله ده قال ما حال ربام كلمة مطاطة الكتاب والسنة تبعنا تشي على بوتر هذا الكتاب والسنة الكتاب والسنة شيء على بوتر سو قرنيس أنا قوم حرمنا على فهم السلف الصالح هدي على فهم السلف صار لي لهذو هدي وح صوبه وح يلف رمضان وح كم ذا دورت لكم أكل يكره وح كم بدأ إن ما ركت أي حركة عين جرين ما جري زدة لأن سلف كله ما أقول حركة وح صوبه وح يلف رمضان مركا I don't know إن يعني ما ركت فهمها لذيذ مثلاً برضو هذا حنا ضوف رحسنا هاي إن أي نمك اعتصام كإله ذان أنا نصر فيهم برمه وحنا كده بيها وحنا نذكره ما يسكرنا إن حركة باب يسان حاول بهانتين هذا ليه بهين مسرو بس الدعوة إسلامية إلا بها وحويا أنت مثلاً زي مثلاً خلدون ويسوت كل يوم ربقول السنة أي سوز عليه دعوة الإسلام تاسو عمدوه تاس بريه هراء بلغ هوري عن اتحادك أهين وحان رومي سنين إن جماعة اتحادك أيهين كو وقف عن ما دام أي موها لن أي سلفية كتاه لن أي إخوان كتاه أقل صمع تليست يعني وقف عن ساسان لن يرضى ويو رجر هذا اللي باهست ما دام أنا نقول لنا هاي حركاتك هنا لقد دايو هذا هو حقصة كل نقطين الدفاع عن حركاتك يعلن ويقول هذا عن إخوانك واجيري كران كم واجيري كران كم واجيري كران حركاتهم حلوها هسته وحلوه صحيح الله فيري سؤالا ويدي يا مرك حدا محاك قبطا حركات الإخوان المسلمين إنه يجرتوه من مشروع بعض أوكي سو مقر نس وحلوه صحيح باسري ومحاصر لقوه صحيح وانا هاي ويحن سلطنا غاني وها إنه يون أورد هيان وحكمك يا مركي حقوق السوق علينا أي ليهين هذا المدة بقى كره سيد أمرسي بعد السوق ده كان ويدير إنه ده هذا وفوتيانا وأنا كل حكومة هنا تكلم كل حكومة هنا طيب يا بحين يدي يدي مركي محمد حكومة ناهي حكومة كل ما تسمى محمد يطلع هيدين حكومة دونين هنا الأبن طيب ده في رمضان حاجرة إخوان قاعد دول الدبدي دورة دي شريف قصة إخوان مية هين، يا، هاي دورة ده هذا جلسة محمد حمر جوكته، قار في رمضان إخوانه كجرا وزيرة، أهو مركز العدل اللي شيء هاي شيخ، أنا وحنا نديه لها الدنيا آخره ولا آخر رمضان، ورني كان وح والشيء هاي عن كذا وين كرينين أو، سكيب هذاش، سو ما قرنيس كان فوق محمد شيك حررتي الدنيا. جزاك الله شيخ محمد عبدي مروحة نكسنا شيخ إناد كسوبيرتي علماء اللي هذا السلفية الجديدة
مركا ما دام آد أضيقوا بكوح كتر سنتهاي قولي لهذا السلفية جديدة محاد أرد الساعة حركات كالي ما شاء الله يعني أنا قرأ حركة أنا يسوى ما حركات ساسا وجهتها ساسا وجهتها أوكي أحلي لذا سيدا يددكم مركا عيدة يدين ليهين صحوي إن حركة سلفية جديدة مركا حين لين أيقوا بواح حركة مركا كودر در مركا واشيران ساسيلا ساسيلين وعن صوح حصوص تمتعا نعم باجيري يبريو على مستقلين بريا عن ايتيدي نعم مستقلين ليلة وحاكم إذا أبو قرصون وحاكم إذا شريف عبد النهر وحاكم إذا شعب الله الكيري وحاكم إذا مركا مركا ما عندنا مكا يرمك إلى هذا يحنون جنة يقوى حركوا يقوى حركوا waxa weeye horta arjumaa laba shay aan saxarba as-salafiyya jadiida dadka badankooda waxay maqleen zaman kan yaani labada kun iyo labada saddex sax qaarna waxay maqleen adigoo ku horeysay marlow okay qaarna waxay maqleen sagaashameeyadii oo nin la yiraahdo Cabdi Saaq Shaaci كتابه قريب على جراء دعية السلفية الجديدة اللي لهذا كاسادو فافي لكن أنا قرر أن أقوله رسم طقان حنا أقوله رسي كنا سجال بقولي أفري سديتن كي أفريو سديتن ماذا نطها يي أهاي يدخل الأورنجري السلفية الجديدة اتحاد كهاي بمجرد إن يدخل أول يران توحيدك إلهي كريه الله عابدو أسماء وصفات الله رمي سيدة السلف رمي سناين أي أخوانك وحنوب هي السلفية الجديدة وحنا الدليل هو إن كم إذا قدي قلنا بدقري هذا وصو صخرة سمع قرنيس أو يري حركات باجري جري مايا طريقوي باجري جري بالأفرة قادري صالحي أحمدية يوهابي يقول أفر تعب طريقه وكده مك وهابي حضر طريقه وكده خلاف كل حيوحها خلاف دينية ونظيفة سيدي قلت هلا ورقد أنا حبيبي شو ما قرنش رقد عن هلا مركا هذا هو حساب حبيبي من دينتي هي مدن ما ذي قرنك هي إنه بتجريز خطر قوة حاكم إذا على السلاح حاكم إذا على إخوان المسلمين واسكم إذا لكن سووا مكر قرنية مسوق بكم مغلى طيب حاكم إذا اتحاد وحاكم إذا السلفية جديدة أنا عندي هيك وأخري، شو بقرنيس؟ مركب مسألة عاسي، مرت مسألة قديمة أوي، ونوع البقى السنة النعب، مرفوع أرض السنيين يقولي له هذا، والسنة جديدة، هو سلفية جديدة يقولي له. أولاً تعرف إلا فهمه أوي، وتاريخه. متى كان السلفي يهم حاله إلى هذا؟ وحويان ومنهج كي سلف النجاة، حاله دي هذا وياه بالنسبة. مثلا السلف وايو انا السلف منين وقت صحابتي تابعين تي حسو عسل محال الى سلفي يا اوي يا سلفي ورودر سيد هذا بلوي الى هذا الصومال وطنك هو لكن عربي محلو الى هذا قفك صومالي صومالي يا ورودر اقرا صومال انجليزي هذا ويلي هذا كور واش قال مرانا يا قبل ثاتشر هاي دنكي كنت اثري ثاتشر هاي تبالي هذا بلا رايت مركو حويان وياء النسبة وياء مركو هرتا واحد عصوب ما هي لو عصوبت هاي وقردرية وقرميس هدا إلهي وحا عصوب إن ليلة هذا ورد ورد أخوك عينا مع عصبة كتابة ظلام يكوت الله أبحوها عقيدة طحاوية وإمارة أبحوها كتب فربضاً وإلى شيخ عبد السلام برجس نيري هذا سعودي كمذا ويلي لا لا بقول يا كنتم بكبدين لمعة الاعتقاد هاي صريح السنة للطبري يعني كتبتها سلف دم بكو قرنتها إن دت إن نظام كمسلمين تأن لبربرنين سيدنا نقول على كرنت سو قرنيس كاس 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 مدوي سو قرنيس وحكى رأوا جرته على أمر بمعروف عن المكر نقوم ديدنا حركاتكو
إن منكر كان لشديه معروف كان أرضك الله فرق قور مجيدا متقنا هذا يقول منكر سمايان هكا هدلن هذه كلا سلفية جديدة شيخ حركاتك وحي كلين دقال له عن خطرة في كلين إنك استوى للتاريخ أن لا هي شورذي اتحادك وانت مال فريستان دقال ما إعلان إنن يرقوا إنه قل حجري أو كت أثري حركات كان هذا دقال ما القاعدة اللي بديهين أي دقال كان مغفر شو متعرف يعني لكن مركي دم بأضياش قاركود وكهري وين ثم قرن يسوع هاي دين أي استاجان سجل سينما إلى نو هسكب حين ثم قرن يسوع هاي هذه دلك وين أي سهستان لا يردوا ويسكتون وين لكن هذا وين مرة هذا وين أي راعي والدجال كي موذين أي معنى كهين أيه خسر دجالمي ولا دجالمي ولا دجالمي مركي ترين كان راعي كده وين أو سجل حرنا نو ثم قرن يسوع مركا وحاتي لمركا حركاتي حركة محلية هذا حركة محلية هذا exactly كندا دكان دي هذا سدوا حزب كير ليبرال كوسوميسيني هاي كوسوميسيني أكثر ماذا حبولية هاي حبولية هاي ما أردت محوها شورة وحبولية هاي إيشك محوها جودة فولينتا حبولية هاي أسر شعب لي. طيب حركة المكة إليها سلفية جديدة مو وحصك على هذا يا مدحوة وين الشيء أنا قوم لقنا هذا كم هذا حركات كارنس يا مدحوة الشيخ كو تاسوا مدوي أول شروط الحكي فرد هذا أول جد وذي فلنتة وحن صاح صوستي مر بيسأي ويدا أنا ما كجوا في موكس مركز عن كل ما شاء الله هذا يوقف عن تايب بكعبد واتر كالي مباهلة وحتى لهذان أنا عبد الظاهر وهذا هذا حركة أهين الله ونبابيد أنا وحنوني إلى وطن حركة أهي إبابي وحنوني عرو كاسكاري لا مية عليه كردي they know إن أنا حركة أهين سو كرنيس هذا إلى يهين محا سؤال تان أو سؤال تان أما دعوة تصيق سانة نولبا الطائر يطير مع شكله سو كرنيس نكسر في يعني نكسر والله صعنة هذا صعنة أنا كلك حيسان هذيك حركتين ما لك الحين كرتها سو كرنيس لكن بضحنا سبنهن سبنا حكونه مال أنو كل شراء الشورى دي وشري تري هذا مجيران تري أنو سمين جرنا أو كلا مركب وشيك حرير للربو إن عامد الجوه يريه سو كرنيس ما بالله توفيق جزاك الله شو محمد بريها نوح عن مقالنا إن قطر بدن أو لقاه الله أو كساب سنين عشية عاد خاصة أذيع وحد حب مسارته إن المركز تك هذا شيء شيء عاد وما هي الشيعة اللي قطرت على هذا وددك الصوماليات أف صومالي وقال الله إسلام كان إيسن أغين نعم الشيعة وحوية مركان وكلاء وما بحنا إن سيدي فقه الله هذا الأول إلي هذا مثلا الشيعة وحوقة بسطة صدح وحوقة بسطة أفر كذا كذا صح يعني واجرت تاريخيا إن الشيعة أي قيب قيب سنتي سمو قرر نيسي كذو هو ذا حركات فربضان وآذو فربضان صدح يا أفر يشان إلي اللحية الله باتوك بذي لكن بركي لصوت ودوب بريا هندلكم اللي يقانوحا عن أغوبضا وشي عضان بقولكي والسياشنا هدين كبطنين وشي عضان إيران دكن وشي عضان دكن عراق وشي عضان لبنان دكن الرافضو ذا ليلادو أما الشيعة الإمامية الاثنى عشرية ليلادو صلو قرانيس وحاجر كوكال إسماعيلي ليلادو تأثير كذا على الناس وغيرها، لكن قلوا تأثير كذا وخطرت وياه، وكو إيران دكان، وكو دكان نبلك اللي هذا ماشي اللي هذا العراق قبصي بهدر، وكو ماشي محمها اللي هذا لبنان قبصي، وكو حدا محمها ماشي اللي يمن حوثيين ته، سمو قرنس حوثيين ته هاي مركورة قيب منحرفة اللي واحد يبو حاجر لمن زيدية ليلا زيدية عموما ويكرونيد نمك كلا هذا شيء ويكرونيد جرين صوت أبو بكر عمر يبعي جر لكن وحاج كجرا نمن جاروديين ليلا هذا أو يجو عايا بركة حق عمر كلا في ذي كوا كلا اللي مديهن صوت رفضي أبو بكر عمر بارافضة ذكي عندهم وقت
كوي واحد بطيء أو ممكن إيرانيين تنتهي العك فر بدنسيين إلى صدّن سنة لتوبر هاي هذا أنا لدمعي أي أبصدان يمن قصة كجيران كواس سمي يصابه بركة عموما وحويا هرت الشيعة أنا وأنت هرقد قرينا وحويا وشيعة إيران تكن ومقعد إلى الرافضة وحكروا لي هذا الجعفرية مقعد بذب إليه وحكروا كم ذا الشيعة الإمامية الاثنى عشرية دائما يلبي تبني ما هي رومسين كوا شيء هو وأنا وأنا كوا دكان إيران هو دكان العراق هو دكان بيروت وكوا قيبهان كدكان ماشان هواي راد يعني ماشان إلى السعودية بحرين قال كدكان كله حصل وحوي أو شيء هذا ما أنت شيء عمرك لقى هذا كواسوي كوا أمريكا حارس كواه يسمى اسكو موافق سنة القرآن اسكو موافق سنة السنة اسكو موافق سنة الصحابة هي حتى قالوا بيت كمارك خارقوا اسكو موافق سنة فقه وحا اسكو موافق سنة هاي وانا هاين شكل قدرون وشكل بني آذين هاي مجرى سوف قرانيس وحي كسو جيدان نين ليلة عبد الله المصابع اليهودي نين يهودي يا كياني مركو ورابة فكرة او صو إسلامي وقتي عثمان بن عفان رضي الله عنه او يري مركه مساجد مساجد المؤمنين جرن علو كفو كان جري كان حافظه كشكيج يا سيدي هذا مرته حافظها الله وشكيه ان او شكيه بارك الشيخ جوجل يراه انترنت هذا لا مكتب علو بلا تذك مي مادان مساجد مي مادان هذه حقيقه مرك حافظها في اليوم ما تقولون ما إن هذا كذا هي كذا قف كي برك كشي كرر مهيان وحظ مغلون يركي هبلها تك سوري وكناع يركي هبلها تك عراق وكناع داعش مكبير وحظ مغلون طلع نوع عصران ويسكير عليهم بعلوم ذي مساجد وأنا وحل ويا غانا من حرفين تأوردن سو بقرنس إذن مسألة داس وحان مارس حموها ننكا بركو حوك يعني وحويري ودكي وشكيني حافظها وكويري كتابة لي عن أخي السنجري أنا هو مركان يهود كه وحكوي علي لكل نبي وصي ووصي علي ووصي محمد علي يعني نبي والبوحولية هي قف كحي ووصية يعني كحي قفصان هي الله قد الدارمي مضح نمضة ديني كه نبي محمد هو كحي وعلي نكوه ريال قبلي بوا كلي قفكي وحشيغا وحربها هذي تضبها الراعي كدي من وحاد عضي إني يلهذين إنو يلي نبي محمد عليه الصلاة والسلام ما بالها النبوة علي بالها جبريل بخلطي تضيادة قلو له شيء عضنا وحي الشيغين إن مركا أي كبحيان صلاة نوحين ورحمة حي السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله صوما صح يوم يكبح يوحي لهذان صدح جربعين كاير هذا وحين أجي إذان بي لهذين طلقي آذ ولوا وان كبغي إنه ينقار كسوا بحيبها خان الأمين خان الأمين خان الأمين أمين كان يحب جدا جبريل جبريل با خيانة جبريل با خيانة وانا خيانة النبي نبض وحا اسكرها علي كد بن وحو كيولي علي وابي له سمعي فت مركز وعلي مقضي دبينا إيش وقفت بقولي كي وافق قضي كي واحد نقول ملاقي إشي هذا ما تجوكته أنكي وابح صديق إنتي كلو مركز قفتي مركز بقولي كان والله ما ولا لا يا مركز سمع قرنس كسر أخي مركز إني من كان كتب لي إنجارة وحكي يا لنا يا بس كتاب كذا أصول الكافي أو قرن لي هذا محمد بن يعقوب الكليني وحكوا له إن كتاب كان قرآن كأي هذا إنه آخر السنة آن وصحه هذا يا ذي لطف حلوة ما يصحه يكلم على خسران له بينوي طيب يا أخي كتاب ذي إنه وحكوا له هذا هذه السنة باتها هي وحي كتاب كبخاري قال وارك يبي على ذي الوقف سكرين ولي قف سكرة بخاري كمسلم كان يبي حلم هذا سو ما قرنيش طيب
كتابه يروح حكوا جلسات سوي وحكم إذا نك الله إسنا مارتين معها قري كتاب إيه لتحريفي أو أبو بكر بتحريفي ليه لي عمر صحابة بتحريفي ساسي ليه سو بقرريس حتى يحب دير الخطيب إلى هذا مصر ياها أو سياسوي فين تاني إمان نكهر كتاب قري حولي هاي ابن حزم أيها وحولده ذي نمان كريستانا مركاسي أدري شذا كتاب كودي وحولي كتاب قا يدري شذا إنسان ومحرف وابا بدشين سيلا ذنكين أنا وابا بدشين وسأكو أقتين بصحب بالله صبحين وحولي شيء عدن كسوق عدن نسوي حكوية على صورة ليرا هذا ويكمل صورة الولاية إذا كتاب القرآن كانوا أخرسنا ما أخرسنا ما كان هذا أخرستان إنك إنه خلديان لكن كتابه ذو حكوية على إن كتابك الأجيران أو كمدي هاي مصحف الفاطمة وأنا مصحف أنجرن أيوة إيسا مستين كاسوا مدوي سنة رسول كذا ما أقوله بخاري إيه مسلم إيه ترمذي إيه أبدا ما أقوله سو ما قرنيس فقه أنا ده سكون براعي كرو ما دام قرآن كي حديث كي وكل سنة أيديين سورة كلام صحابة كله لعنة الله عليه لعنة الله عليه أبو بكر عمر عثمان أمها كل صحابة ورن ولعنة هي هذا نبى جو لندن أي مجلس يجي هذا ياسر الحبيب ياسر الحبيب لكن أي ثوب هي خاسر الخبيث تظهر الصناعة يوشكية مركز حوليها والنساء إسلامية يعني ما أنت أذى مسلم ك دور الله تك أو مسلم كسؤها أكتر قلب قلبك أنت مركز هذا أوت الشيعة والنساء إسلامية ما حاكم يدرك الشهادة وذا بصدق مركز الشهادة وعاد حيال بنشكت وأن أبا بكر وعمر وحفصة وعائشة في النار إلى أثر بيسته أبو بكر وعمر يلا بودي حبلاط أو النبي حاسس كيسية عليه الصلاة والسلام النار تكون جيران مسلمتي عائشة إلى هي وبري يعني من فوق سبع سماوات شو بقرنيس عمرك اللي ويدير لي دمرك يلا وجعش هاي عائشة وأنا وجع لها رجع وجعش هاي أبو بكر شيعالو أوفي ونعبيهين وأبو بكر هي عمر شو بقرنيس هي عثمان هي عرمذي أردن صحابة تابعين إن أنا وحنا نهستان إن الأروبيد كان نعبنا علينا نعبنا هاي نعبنا هاي أم فاطمة نعبنا هاي وأن عبنا هاي حسن وحسين إيو أن عبنا هاي وهاست مين أن عبنا هاي هرسونا أن هاي أبدا ما نعبين لكن حقك كنا ونعبتين وحيكوني هذا جعشهين لعرض أبو بكر عمر إذا كون لعذن لعذن لعرض ويدان أن عرض أد تشو كثور ويدان ونعبتي إلا وإلا سنكر لقرني لكن يجو وحيكون دعان ما أردت محمد هباقص صح رسولكم في العصر لا تصب أصحابي أصحاب ذا عينه وفرق قاض قرآنكم وحيكون تعالى آية فر بذا وحكم ذا إنه يلي أولئكم الصادقون صحابة ذا مهاجرين الكواس وأكوهم لويالا يجن أكتر ذا كاذبون وربوحين الرميسنا الله زوح الرميسنا شيعة إن أنصار أولئك هم المفلحون بالله سبحانه وتعالى والليبانين يعني هو خسارة بليه ملاهما رمي سنة مسته شيعان رمي سنة قبلها الصومالي ذاك إيرالي صوته وحصوه صعوته هذه أي شيعان كفر تمجلس إن تاسك سكو إن قريه إن أي وصخ نغن دورا وزينة الله برنين دورا هذا ما سنت الشيخ وحاوي أرين تاس سؤال باك صريح بحضي ده بضان أو حاجرة صوماليات oo ay guursadeen niman shiica oo markaas isugu sheegay inaysan haysan inaysan ahayn inaysan cali caayin inaysan waxaan sameyn inaysan diinta waxaan sameyn oo ay sidaas ku guursadeen kadibna waalidkoodna u sheegeen kadibna ay macnaha dhibaatooyin badan iyo kala kulmay waxa kala kulmay marka arintaas wax yar oo raali ah ala kulli hal gabadhu markay ogaatay inkaas inuu Abu Bakar iyo caayo saxaabada markuu caayo waa inay ka tagtaa حالا ما قبل ابدا سو ما قررت اسمك جينو نمكاس
إن سكير عليه وي كاسوا مد وي تنكلا محابا قول كين هيا بقى حي كله يين كبرنا لو صعب قول سان كرتا لو صعب 2 hours كبر هيا هم قول سدو واي هاي إما سد قول سان لو صعب نهر كي أول بقول كا دولار وي هو زين ذي بوقت أول وسكر لو بدل متعة إله متعة شو ما قرنيس وحي كله يين وابنان كورما كورما النسخة حبك بجرا بكل يين وأسيء يهود وكرام وقت يهود ما أقرأ نسخ، ثم أقرأ نس. نعم أول الإسلام مثل هذا ما بنانيت، لكن مركز دم أول النسخي. سكون ميل بالروح حرميت دميركا هدي بقيسة هي جبردة إن متعو يا أقول جبردة زين لغو جورس ده متعو. يا أقول جبردة زين عاول لجورس ده الله بس ساعون اللي هردو. طبعا ده لفرو. وحصوص على ثاوي وحكذا رحصوص على. نمانك شيء عادل إلى هذا، وح أكثر ذا وح كبرنا، هرجع كذا أربع لوت هيك ركبت، أعوذ بالله، سوما قرنيس، مركا هلا سكير عليه، شيعو هذاي سوق شو وطنك، نبت قليه دم به، أنت هذا الله يستحتا أو مال مال بآخر حضانة، ولا وهي، فرنا ليش شيء يعني، وهذا كده إنسان قف كستو مقع يصير هذا أبو بكر، هل كاسة مصور قليلني، هذا مركي عراق كده قال مين المجر بالصقة بني مقعة إيش اسمك عمر هلك جدار كساران بهلك جدار مسمار قب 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 كو يا إخوان يا إخوان ورمن كان هالسكير عليه ومؤسسة فاجرة خمين هذا اللي هذا اللي يقول حكى شقيس حمر إنه حلوي وحنا كم مسؤول دولته وحكم مسؤول أضياسه وحكم مسؤول سلاطينته وحكم مسؤول علمته شيعة هالسكير عليه ثم قرنيس شيء على سكير عليه وحنا كشيء كيرنا كلا في الحقيقة مركي يضرب في ريو واسكش حريروي هدي الله في ريو صح يعني وحي غلط ولا سوريا لكن مسلمين أنت هذا كلا صحابة وحنا كبت بعدني بحوي عن كتاب قرآن كا سنة الرسول عليه الصلاة والسلام هي الصحابة جعيل كذا ثم قرنيس الصحابة أنا وحكمة أهل البيت يجوا حليهين شرف لإرادة أبو بكر كعيا وحيري أرقبوا محمدا في آل بيته ولكي محمد إنه إلى عليه صرف كيس إلى عليه دونه يو قرابتي سي آل بيت كيس إلى عليه شو قرنيس واجع الله هذا وشرفت واجع الله وإلهي نقوقي سبحانه وتعالى مركن من كان أنا لقي إلى عليه وبالله توفيق جزاك الله شيخ إلهي غير كاسيو الشيخ محمد عبد الداهر وقتك غالي يا نسيسي نقصوا قبل يومين لنا een su'aal aan ku idinay waxyaabi aan ka faa'iideysanay waxaan maxaad ku noqday darmeysa umada umada islaamka ee Soomaaliya tayib waxaan ku noqday darmi laha wixii ilaahay uu ku noqday darmay al-awwalin wal-akhirin wal-a'udhu sayna alladhina utul kitaba min qablikum wa iyyakum an ittaqullah alayhi al-rabb subhanahu wa ta'ala fi amrihi wa nahyihi wixii ilaahay uu amray إن لصميه وحي إلهي ومارت بحموها وحي إلهي وأمر لصميه وحي إلهي وكذا ذكر يبين اللي جوكسده علم الله يش حين قفكوا حلقية أبا إنه سم قرني وحي مارت بحموها الأمري وضبعنا وتخصير في الصميه أما وحي لقر يبين وسنقون وضبعنا سكن حقله لكن لا علم الله يشه تقوذي مارت بحموها حرارة محا حلالة عقيدة إنه جدا، سبق رأني، أول إله شهد عقيدة ما هو مد، سيدا مثلاً إلهي إن سبي عن له عبده، شركة أن الله إيمانن، نبي محمد عليه الصلاة والسلام سنة دي سين لوينيه والحوجيه، نبي كجعيل كيسة إن لقب بيره عرورته، أنت يريهين لقب بيره، وقلبك القلب اللقب بحيه، أو سنة دي سين الله بره، سبق رأني سيد. وحان وكلاد دائما لها أو كلا إن لبرو كتابك يا سنة إن أن لفهم كرين إلا إن أدعو عليسو فهمك الصحابة المويان رسول كان عين كان عليه الصلاة والسلام هو يري ما أنا عليه هو أصحابي أنا جاء يا أصحابتي يسان أصعنا كو أصعدوه إذا هي ولي سبحانه وتعالى والسابقون الأولون من المهاجرون الأنصار الذين تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه مركا مهاجر أنصار إلى هذا بكويه، فكسو يقول ولدنا تبعوهم بإحسان، كوي الراعي،
إن رعنا وهو كخصبنا هاي نجي جنة دوني رضيه له هاي إن رعنا أن النبي قال لي أصحاب سرعنا وكخصبنا هاي إخواني إن وحن جعلنا لها إن أمد أوردن أي أسوء استأكتو إن سلوا دفاعان وجزاكم الله خيرا السلام عليكم ورحمة الله وبركاته حياكم الله يا وديال يا دقيستيال وما حسنتيهين نبت كليو شيخنا وما حسنتي هاي إلى غير كسي ولا قاس جزاك الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.